السلام علیکم دوستو، میں محمد حارث، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل حارث خان ولاگ تے نال فیس بک پیج ݙیہدے پئے وے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ دوستو، اڄ اساں کچے اشرف خان بلوچ کول آئے ودے ہیں۔ ماشاءاللہ اپݨے اونٹ واسطے پلان بݨایا نے۔ حسن شاہ توں استاد منگائے نے، تہاکوں نال نال استاد ہی ݙکھینے ہیں۔ یاسین بڑے عرصے توں اونٹاں دے پلان بݨیندا ہے تے اشرف خان بلوچ نا اس ٹائم اپݨا پلان بݨیندے کھڑے، نال نال تہاکوں او وی ݙکھینے ہیں۔ اے اشرف خان بلوچ اپݨے پلان کوں شروع ہے، بھرا ݙیکھو۔ تے اے ݙو پلان اے بݨے پئن، اے ہݨ اونٹ تے رکھ کے تہاکوں ݙکھیسوں شوقین حضرات کوں کہ اشرف خان بلوچ نا خرچہ کیتے پئن پلاناں تے، ماشاءاللہ کافی زیادہ بڑے ہی خوبصورت ہن بھرا، تہاکوں اے ݙکھائیسے۔ تے نال انہوں استاد، اے اوندا پتر ٻیٹھا ہے محمد آصف۔ خیریت ہے بھرا؟ ٹھیک ہے۔ السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ اے استاد ٻیٹھا ہے غلام یاسین ہندوال۔ تھوڑا جیہاں چاچا جی اپݨا تعارف کریسو چا۔ جی ہاں۔ تھوڑا جیہاں کراؤ چا۔ میں یاسین ہندوال حسن شاہ دا۔ جی ہاں۔ تے اونٹاں دے پلان پئے ہاں۔ ٹھیک ہے۔ یہ تحقیق ہے۔ ٹھیک ہے، کافی عرصے توں بھریندن۔ جی ہاں، کافی۔ تے نال بلوچ ٻیٹھے، کاظم بلوچ نال ٻیٹھے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ اللہ بھرا اے بسم اللہ کریندے پئن، رکھدے پئن اونٹ دے اتے پہلی پہلی دفعہ۔ اکا بالکل ہی نواں پلان ہے۔ اشرف بلوچ تے نال اوندے مہمان ہن۔ میݙے دل دی کیڑھی ڳالھ ہے، تیݙی اپݨی۔ ݙیکھو بھرا، ماشاءاللہ چار آدمی اس ٹائم اونٹ دے اتے پلان رکھی کھڑے ہن۔ تے پہلی دفعہ رکھدے پئن، کافی زیادہ اوکھا ہوندا پہلی دفعہ پلان رکھݨا۔ ݙیکھو بھرا تیاری چ ہن۔ کافی ٹائم توں رکھدے کھڑن، لیکن حالے صحیح نہیں رکھا۔ اے ہݨ انشاءاللہ ترتیب وچ رکھدے پئن۔ ماشاءاللہ بھرا پلان رکھ چھوڑا نے، شوقین حضرات ݙیکھو۔ تے اشرف خان بلوچ تہاکوں ٹور کے ݙکھیندے اونٹ ماشاءاللہ۔ ݙیکھو بھرا ماشاءاللہ۔ سرائیکی تے مار تے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی جناب، ولاگ میں اپݨے فالوور دی محبتاں سانگے لاڑ شریف وچ پہنچ ڳیا۔ تے اے ہݨ اصلوں کوئی 5 منٹاں دی وتھ they اتے پلان پاتا سے اونٹ کوں نواں بݨوا کے۔ تے تساں سڄݨاں دے ہوش گزار جیڑھا ہے، اونٹ دا ناں تاں میکوں نہیں ݙسا ڳیا، بہرحال اونٹ تہاݙی خدمت دے وچ حاضر تھی ڳیا ہے۔ اونٹ کوں تساں اپݨے روبرو ݙیکھ وی سڳدے ہو تے فیڈ بیک we ضرور ݙیسو تے ماشاءاللہ وی ضرور پڑھسو کہ اللہ پاک سائیں دے نصیب کرے تے کھانا کھایا سجایا کرے۔ تے اپݨا فیڈ بیک ضرور ݙیسو تے ساکوں ݙسیسو کہ ماشاءاللہ تہاکوں اونٹ کیویں لڳے۔ ݙوہائیں شئیاں ݙکھویسوں تے اپݨے حساب نال۔ مالک نال کافی زیادہ محبت کریندے۔ ݙیکھو مالک اڳوں ودھے اور اس دے پچھوں ٹردا ودا ہے۔ باقی مالک ݙوہر اچ نہ پیندے، لیکن اے مالک اڳوں ٹردا ودا ہے۔ کافی زیادہ محبت ہے اونٹ نال مالک کوں۔ ݙیکھو ماشاءاللہ ݙیکھ سڳدے وے بھرا۔ محبت ٻہوں ہی ݙاڈھی شے بھرا، جس ٹائم انسان نال کرو یا جانور نال کرو نا، محبت اپݨے رنگ ݙکھیندی ہے۔ ݙیکھو مالک اشرف خان بلوچ اڳوں ہے تے اوں دا اونٹ اس دے پچھوں ہے۔ ماشاءاللہ بھرا، کیا بات ہے، اللہ پاک مالکاں دے نصیب کرے۔ کافی زیادہ خوبصورت ہے اور کافی زیادہ محنت کریندے پئن۔ اللہ پاک انہاں کوں آوݨ والے میدان دے وچ فتح نصیب حاصل کرے انشاءاللہ تعالیٰ۔ تہاکوں ایویں لڳدا ہوسی کہ اونٹ مالک کوں چک پیندے، لیکن اونٹ مالک کوں چک نہیں پیندا۔ اونٹ ایویں مستی کریندا تھوڑی ٻہوں، مالک نال محبت ہے، لیکن مالک کوں اونٹ نال کافی زیادہ محبت ہے بھرا۔ ݙیکھو، تساں شوقین حضرات ݙرے کھڑے ہوسو کہ مالک اٹھ چیک پیندا لیکن نہیں پیندا۔ تساں ساکوں اپݨی کمنٹی رائے ݙسائے، تہاکوں ساݙی ویڈیو کیویں لڳی ہے؟ اگر اچھی لڳی ہو تاں ساکوں کمنٹی ضرور ݙساوے بھراؤ۔ اساں اپݨے ویوراں کوں اٹھ چپھیر ݙکھیندے پئے ہیں۔ ماشاءاللہ ݙیکھو، کافی زیادہ محنت کیتی پئن مالک ایندے نال۔ تے تہاکوں بیک سائیڈ ایندی ݙکھیندے، فرنٹ تھوڑا جیہاں ݙکھایا سے، اس ایندی بیک سائیڈ ݙیکھو ماشاءاللہ۔